تیوگیں دنیا ءَ مروچی بلوچ دود ءُ ربیدگی روچ 2 مارچ گوں جوش ءُ جذبگ ءَ دارگ بوگ ءَ اِنت۔ بلوچ راج امن، محبت ءُ یکجہتی ءَ گوں وتی راجی روچ ءَ گوں راجی حب ءُ واہگ ءَ دارگ ءَ اِنت۔ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ درگت ءَ پاکستان ءَ ہوار تیوگیں دنیا ءَ مراگش برجم دارگ بوگ ءَ اَنت۔ کلیں راج، شمارا احمد اقبال بلوچ ءِ سلام۔ وش ءَ دود ربیدگ ءِ روچ بندات نہ کتا، بلوچ ءَ دود ربیدگ ءِ روچ بندات کتا۔ مرچی ہمے پندول، ہمے پاگ ءَ مارا ادا مچ کتا۔ اے پندول، اے پاگ مہ بوتیں، ما شاید ادا مچ مہ بوتیں۔ بانی بلوچ کلچر ڈے احمد اقبال بلوچ ءَ گوشتگ کہ مروچیگیں روچ ایمنی، مہر ءُ یکجہتی ءِ کلوہ ءَ داں۔ 12 سال پیسر ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ گوں یک مقصدے ءِ درچ ءَ بندات کنگ بوتگ۔ بلوچ دود ءُ ربیدگی روچ ءِ مول ءُ مراد بلوچ ءَ یکجاہ کنگ ءُ دنیا ءِ دیم ءَ پیش دارگ اِنت کہ بلوچ ہم یک زندگیں راجے۔ کمرشل ءِ بنیاد ءَ بلوچ دود ءُ ربیدگی روچ دارگ بلوچ کلچر ڈے نہ اِنت۔ بلوچستان ءِ سروزیر عبدالقدوس بزنجو ءَ گوشتگ کہ بلوچانی دود ءُ ربیدگ ءُ راج دپتر آئی ءَ چہ دنیا ءِ اے دگہ راجاں جتا کاں۔ بلوچانی دلیری ءُ مزن مردی راج دپتر ءَ مدام گیر آرگ بیت۔ مئے صوبہ ءِ جتائیں راجاں گوں جتائیں دود ءُ ربیدگ ءَ جاہ ننداں۔ مزن وزیر عمران خان ءَ گوشتگ کہ ہما چاگرد ءَ انصاف مہ بیت، آ راج تباہ باں، داں وہدے کہ نظریہ پاکستان ءِ سرا عمل نہ بیت، ما دیمروئی کت نہ کنیں۔ یک چاگردے طاقتور ءَ معافی رسیت ءُ کمزور ءَ سزا دئیگ بیت۔ مسلماناں گوستگیں بازیں سالاں دنیا ءِ امامت کتگ۔ نون لیگ ءِ راہشون ءُ پیسریگیں مزن وزیر شاہد خاقان عباسی ءَ گوشتگ کہ تحریک عدم اعتماد ءَ ابید چوہدری برادرانی کمک ءَ سوبمند بیت۔ کاف لیگ ءَ فیصلہ کنگی کہ آ اقتدار ءَ نندیت یا مہلوک ءِ ہمراہداری ءَ کا۔ ملک ءِ درست ءَ گیش تاوان نیب ءَ داتگ۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءَ گوشتگ کہ عمران خان چہ عہدہ ءَ دستکش بہ بی ءُ لوگ ءَ برو۔ سیاست ءَ چہ ہم ریٹائر بوگ ءِ جار ءَ بجاں، زوت ءَ گچینکاری بکنائینی۔ دری کارانی بنجاہی وزیر شاہ محمود قریشی ءَ گوشتگ کہ اتحادی گل سرکار ءِ ہمراہ اِنت، چوہدری برادران مزن وزیر ءِ ہمراہداری کنگ ءَ پلہ مرزی ءَ کتگ۔ اپوزیشن ءِ گوات در اتکگ ءُ اپوزیشن ءِ درستیں پندل بے سوب بوتگ اَنت۔ امریکہ ءَ روسی گرابانی برزی سیمسر ءَ بند کتگ ءُ امریکہ ءِ صدر جو بائیڈن ءَ گوشتگ کہ کوشش کنگ ءَ کہ امریکہ ءِ نیمگ ءَ جتائیں بندشانی سبب ءَ روس ءِ معیشت ءَ تاوان بہ رسی۔ 6 روچ ءَ پیسر پیوٹن ءَ وتواکی دنیا ءِ بنیاد سرینتگ اَنت۔ داں وہدے کہ آمرانی ہلاف ءَ ترندیں گامگیج زورگ نہ بیت، دنیا ءَ جنگ ءُ چوپ ءُ بے ایمنی بیت۔ پاکستان ءَ تیوگیں 24 کلاکانی نیام ءَ 22 کورونا ءِ نادراہ بیران ءُ ایشی سبب ءَ 756 نوکیں کیس رپورٹ بوتگ اَنت۔ چہ ایشی ءَ پد بیران بوتگیں مردمانی کل کساس 30,218 ءَ سر بوتگ۔ پاکستان ءَ کورونا ءِ تصدیق بوتگیں کیسانی کساس 15,10,986 ءَ سر بوتگ۔